گهوڙي تي ويندو پيو آ، سامهون جو نهاري هڪڙو بنگلو نظر آيو. فقير جهاتي جو پائي دروازي تي هڪڙي کٽ پئي آ، ان کٽ تي چادر وڇايل پئي آ، وڏڙن جو پهاڪو آ، چوڻي آ، بک نه پسري بسريون، ننڊ نه پسي هن، اوجاڳي جو ستايل آ. آخر فقير کي ان کٽ تي ننڊ جو اچي وئي. بادشاهه به سير سفر ڪري موٽيو. فقير کي گهٽ ڏئي اتاهي چوندو پيو آ، دنيا مان پني پني هتي پوندا آهيو، هي ڪو مسافر خانو ته ناهي. فقير جي اکين ۾ پاڻي آيو. فقير چوندو پيو آ، تنهنجو ابو بابو ڪاٿي آ؟ چي ها بابو ته دنيا جي جهان مون لاڏاڻو ڪري ويو آ. چي انهي جو بابو ڪاٿي آ؟ چي اهو به دنيا جي جهان مون لاڏاڻو ڪري ويو آ. فقير چوندو پيو آ، تون پاڻ اوڌر تي آن، هي جيڪو تنهنجو بنگلو آ، تنهنجي بابي جو بنگلو آ، ان جو به ناهي، انهي جي وري ابي جو بنگلو آ، تنهنجو ابو به دنيا جي جهان مان ويو آ، تنهنجو ڏاڏو به دنيا جي جهان مان ويو آ، توکي به جهان ڇڏڻو آ، تون چوندو پيو آن، دنيا جو جهان مسافر خانو ناهي، هي دنيا جو جهان مسافر خانو آ، نظر ڪجان، پاڻ ڪم اهڙا ڪري وڃ.